السلام علیکم، براہوئی پوائنٹ اسہ پین حج مبارک نا پروگرام اسے تو نما مون اٹے شار مستونگ آن منت واری ءِ ادا کینہ مسٹر شاہ جان مینگل، ہرا کہ مستونگ نا ہر ایونٹ ءِ کور کیک اور نما مون آ پیش کیک۔ دنکہ سنگت آک نمے خبر ءِ، ای اٹ ولی سرپرہ۔ دا پڑنگ آباد اور مستونگ شار آن خڑک پیڑی ءِ اور داڑے کہ ارے مال ساہدار تا واپار مننگ اٹی ءِ۔ دنکہ نمے خبر ءِ کہ پگہ عید مبارک ءِ اور ہندا وڑ ہر بندغ سنت ابراہیمی ءِ زندہ کرسا مال و ساہدار تا قربانی کن تینے پڑی آ سر کیرہ۔ ہندا وڑ بھلو رش اس لگانے اور مال ساہدار ہتوک آک ہم بھازو۔ دنکہ خننگ اٹی دا کہ ارے ننا رپورٹر ءِ مسٹر شاہ جان مینگل، وائس تا کلیئر الوکا، دا خاطران نن سوچان کہ دانا زی آن وائس اوور can. Mister شاہ جان مینگل کہ ارے مخلوق آن حال احوال کننگ اٹی کہ اینخو مال ساہدار امرو، کوبینو، ارزانو، وس اٹی اریر، افس، مہنگائی ہراڑے کنے۔ سنگت آک دنکہ نمے خبر ءِ، اللہ پاک اسہ ہندنو دے اس مقرر کرینے ہرا دے آ کہ مخلوق تینا قربانی تے کیک۔ قربانی نا اصل مقصد دادے کہ دا سوک غریب انگا مخلوق آ سر مریر۔ دنکہ ننا مذہب پائک کہ دادے مسہ بشخ اٹ بشخ و بانٹ کننگ ءِ، اسٹ نما جند ئنا دیر کہ مالک قربانی کننگ اٹی ءِ، ارٹمیکو ہمو رشتہ دار، ایڑ، ایلم، تاتہ، ماما، عزیز قریب آک ہنا اراغا بریرہ یا کتنو، قربانی اوفتے کہ راہی کیسہ۔ مسٹمیکو ءِ بیرہ اور بیرہ غریب آتے کن کروس۔ دا خنسہ بھاز بھلو پڑیس مستونگ اٹ لگانے اور گراک آتم اس بھلو تعداد اس ساڑی ءِ۔ دنکہ نمے خبر ءِ اینو آخریکو دے، پگہ خیر اٹ عید تو اینو واپارک ہم کوشش کیرہ کہ ہر حالیت اٹ سودا مرے، بے شک بڑز شیف، خڑک بڑز۔ اچھا، داتیٹی حلال انگا گڑاتیا اسلام ماشاءاللہ جائز قرار تسنے، دنکہ ہیٹ ءِ، میل ءِ، خراس ءِ، اچ ءِ اور دا بے عیب مریر، یعنی نت اس تہ پنوک مف اور خن اسے آن معذور مفس، مرغ تہ ثابت مرے، بھاز گڑاتے ہروئی مریک اور دنان تا تہ داٹی اسہ رول اس مریک کہ ہیٹ اخہ دنان مرے، میل اخہ دنان مرے اور اچ ہرا وڑ زیبا مریک۔ تو داسہ کہ ارے دا نما مون آ پڑنگ آباد اور مستونگ شار ئنا پڑی ءِ۔ داڑے کہ ارے ہر وڑ ئنا مال ساہدار دو بننگ اٹی ءِ اور نن سوچان کہ بابو نما مون آ دادے ہم تخن، انتئے کہ تعلیمی ءُ پروگرام مستونگ شار آن بھاز ماشاءاللہ مننگ اٹی ءِ۔ تو نن پارین چلو اینو پڑی ءِ نمے نشان ایتن۔